ڀلا عبارت سڄي ياد آ، ترجمو ٿو ٻڌايانء. منهنجي دلبر حبيب فرمايو، الله تعاليٰ پاڻ سورة طٰه ۽ ياسين جي تلاوت فرمائي. ڪهڙين سورتن جي؟ ياسين ۽ طٰه. خدا اسان کي به قرآن جي ويجهو ڪري. او مسلمان قرآن نه پڙهندي ته ڪاڏي ويندين؟ قرآن کان پري ٿيندي ته ڪهڙي تنهنجي زندگي آهي؟ خدا جا ٻانهو قرآن کي ويجها ٿيو، قرآن کي پڙهو، نه ته ڏسو ٿا اهي سرد گرم هوائون ڪيئن ٿيون هلن. کنڀجي نه وڃي. اهو جيڪو ننڍڙو ايمان جو ذرو دل ۾ رکيون ويٺو آهين، اهو ايمان نه هيڏي هوڏي ٿي وڃئي. خدا جو قسم آ، دينداري واري ماحول کي اپنايو، دين جي طرف موٽي اچو، نمازن جي پابندي ڪيو، منهنجي آقا جي غلاميء ۾ سچائي ڏيکاريو. الله جا ٻانهو، قبر جي اندر وينداسين، مٽ مائٽ پوري لتاڙي موٽي ايندا، مهربان محبوب مديني وارو قبر ۾ پڄي. دنيا وارا ڪونه ڇڏائيندو، ڇڏائيندو ته مديني وارو ڇڏائيندو. الله جا ٻانهو، الله جي محبوب فرمايو، الله تعالي سورة طه ۽ ياسين جي تلاوت پاڻ فرمائي. مزي جي ڳالهه هي آ، ياسين به محبوب جو نالو، طه به محبوب جو نالو. او آهين رحمت للعالمين به تون. سبحان الله سبحان الله منهنجا سائين سبحان الله. وٺي آيا نه آئي آيو سبحان الله. هي آهين رحمت للعالمين به تون، طه مزمل ياسين به تون. او آهين رحمت للعالمين به تون، طه مزمل ياسين به تون. 99 نالن وارا والليل جي زلفن وارا، او 99 نالن وارا والليل جي زلفن وارا، صد بار وڃي مان صدقو منهنجا ڪامل قربن وارا، صد بار وڃي مان صدقو منهنجا ڪامل قربن وارا، صد بار وڃي مان صدقو منهنجا ڪامل قربن وارا. سبحان الله ياسين جي تلاوت پئي هلي، طه جي تلاوت پئي هلي، الله جا ٻانهو ڪڏهن قبل ان يخلق السماوات والارض بالف عام، ياسين جي تلاوت تڏهن هلي، طه جي تلاوت تڏهن هلي، ياسين جي تلاوت معنيٰ مديني جي مير جو ذڪر، ڇو ته ياسين مصطفيٰ جو نالو آ، طه جي تلاوت معنيٰ مديني جي مير جو ذڪر، ڇو ته طه به مصطفيٰ جو نالو آهي، ڀلا اهو ذڪر ڪڏهن پئي هليو؟ مديني جي مير فرمايو اهو ذڪر تڏهن هليو اڃا زمينون ٺهيل ناهن، اڃا آسمان ٺهيل ناهن، زمين آسمان جي ٺهڻ کان هزار سال پهريان. زمين آسمان جي ٺهڻ کان هزار سال پهريان الله جا ٻانهو زمينون بعد ۾ آسمان بعد ۾، مديني جي مير جو ذڪر زمين کان اول آ، آسمان کان اول آ، پوء تڏهن ته عاشق چريا ناهن، شاعر چريا ناهن، منهنجي دلبر حبيب جو شان تڏهن ته ڳايو آ، تڏهن ته ٻڌايو آ، هي ڏينهن نه هو ڪا رات نه هئي، مڙئي مخلوقات نه هئي. ڏينهن نه هو ڪا رات نه هئي، مڙئي مخلوقات نه هئي. پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب، اول منهنجو محبوب هيو. اول منهنجو محبوب هيو. سبحان الله واه. منهنجا سهڻا. سبحان الله. الله جا ٻانهو، ڪائنات جو ذرو ذرو بعد ۾ آ، مصطفيٰ جو ذڪر هر شيء کان اول آهي، قرآن ٻڌايو مديني جي مير جو ذڪر اول آ، محبوب جي حديث مان خبر پئي ته محبوب جو شان اول آ، جيڪڏهن سهڻي عبداللطيف ڀٽائيء جي بارگاهه ۾ ويندا آهيان، اڄڪلهه عبداللطيف ڀٽائيء جي بارگاهه ۾ عجيب عجيب نظريا پيدا ٿيا آهن، عجيب عجيب سوچون پيدا ٿيون آهن. ماڻهو چون ٿا ته ڀٽائي تنبورو وڄائيندو هو. ڪٿي لکيل آهي؟ رسالي جا ست ئي سر پڙهو. ڀٽائي سائين ڪٿي به ائين ڪونه چيو آهي ته تنبورو وڄايو، دهل وڄايو. ها ڀٽائي تنبوري جي ڳالهه ڪئي آ پر اهو سمجهاڻيء جي طور تي، مثال جي طور تي ڳالهه ڪئي آهي. سائين فرمايو تن تسبيح من مڻيو دل دنبورو جن تندون سي طلب جون وحدت سر وڄن وحده لا شريڪ له اهو راڳ رڳن سي ستا ئي سونهن ننڊ عبادت تن جي. ڀٽائي ائين ڪونه چيو ته تنبورو وڄاء، ڀٽائي ته اهو سبق ڏنو آ پنهنجي دل کي تنبورو بناء ۽ پنهنجي دل سان الله جو ذڪر ڪماء. جيڪو منهنجو ڪامل مرشد سڄڻ سائين دنيا کي ذڪر ڏئي رهيو آ، پيرن جي پير اهو ذڪر دنيا کي ڏنو هو، سهڻي لطيف اهو ئي ذڪر جي طرف اشارو ڪيو آهي. الله دا ٻانهو حضرت عبداللطيف ڀٽائي اسان جي نظريي وارو آ، سني آ، ڪٽر سني آ، ڇو ته سهڻو لطيف منهنجي دلبر حبيب جي چار يار جو ذڪر ڪيو آ، چارئي يار رسول جا، چارئي يار رسول جا، چارئي يار رسول جا، چارئي يار رسول جا، او رب پنجتن پاڪ پسائي لا اله الا الله لا اله الا الله ڪلمو ڪندو نصيب مولا. واه منهنجا سائين واه. سبحان الله او سهڻا لطيف تنهنجو عقيدو ڇا آهي تنهنجو نظريو ڇا آهي تون ڪهڙن مولوين سان ٺهندو آهين ماڻهو ته مولوين سان جهيڙو وڃي اڏيو آهي سهڻي ڀٽائي فرمايو منهنجو عقيدو قرآن وارو منهنجو عقيدو رب جي حبيب جي حديث وارو او ڀٽائي محبوب جي ذڪر جي باري ۾ تون ڇا ٿو چوين ڀٽائي سائين فرمايو ساهڙ جا سينگا. صدقو سبحان الله. اڻ لکيا اڳ هيا، نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪا ٻي پچار، نه ڪو ملڪ فلڪ هو، نه توحيدي تنوار، جي محبت ساڻ مهار، ته لايائون لطيف چئي. ڀٽائي فرمايو، منهنجو به عقيدو هي آ، ڪائنات جو ذرو ذرو بعد ۾ آ، مديني جي مير جو ذڪر اول آ، سڀني چيو مصطفيٰ جو ذڪر اول آ، منهنجو استاد محترم جنهن سڄي زندگي الله آباد جي سرزمين تي قال الله قال الرسول جو درس پڙهايو، عالم به آهي، عاشق به آهي، ان جو نالو به عاشق آ، سائين فرمايو، منهنجو به عقيدو هي آهي ته مديني وارو سڀني کان اول آهي. سبحان الله. او هر شيء کان هو خالق اڳ ۾ خلقيو نور نبيء جو سڀني نبين کان پوء آهي ٿيڻو ظهور نبيء جو سڀني نبين کان پوء آهي ٿيڻو ظهور نبيء جو قيامت تائين نبي اسان جو آهي زنده باد اچي ويو. سبحان الله. مصطفيٰ اچي ويو مصطفيٰ چئو اچي ويو مصطفيٰ حضرت بي بي آمنه جي گهر عربي پيدا ٿيا حسن جمال ڏسي سڀ فرشي عرشي شيدا ٿيا هر شيء گيت خوشيء جا ڳايا مومن ڪر ميلاد اچي ويو مصطفيٰ اچي ويو مصطفيٰ چئو اچي ويو مصطفيٰ. مديني وارا آيا. ڪونه ها. ظاهري طور تي دنيا جي اندر اوندهه هئي، ظلم هو، جهيڙا ها، جهڳڙا ها، انسان ته ها پر انسانن ۾ انسانيت ڪانه هئي. ايترا ته جاهل ٿي چڪا ها، پنهنجي نياڻين کي زنده قبرن جي حوالي ڪري ڇڏي ايندا ها. منهنجي استاد محترم ان جي طرف اشارو ڪيو، هو پنهنجون زنده نياڻيون پوريندا ها پاڻ مٽيء ۾، روئنديون رڙنديون دٻجي ويونس ساهه ساڻ مٽيء ۾، نياڻين جي پوء آهي نماڻي. مولا ٻڌي فرياد اچي ويو مصطفيٰ اچي ويو مصطفيٰ جو اچي ويو مصطفيٰ. سبحان الله. اسان جو نبي آخري نبي آ. اسان جو نبي خاتم النبيين نبي آهي. چئو چئو خاتم النبيين. مديني جي مير کان بعد ۾ ڪو به نبي نه ايندو، جيڪو پاڻ کي نبي چورائيندو اهو ڪوڙو آ، اهو ڪافر آ، اهو ڪذاب آ، اهو ٺڳ آهي، جهنم جي حوالي ان کي ڪجي. الله جا ٻانهو قيامت تائين ذڪر هلندو ته آمنه جي لال جو هلندو. مان پنهنجي سائينء جو ڀلا ٿورڙو ختم نبوت پڙهان، ائين سر ۾ نه، شاعرانه انداز ۾. مون کي هڪڙو هڪڙو مصرعو الائي ٻه مصرعا الائي ڪٿئون هٿ آيا، سي مون لکيا. او مير مديني وارا تنهنجو. واه منهنجا سائين واه سبحان الله. مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ختم نبوت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ختم نبوت زنده باد مير مديني وارا تنهنجو يوسف ۽ يعقوب به آيو حضرت هود ايوب به آيو يوسف ۽ يعقوب به آيو حضرت هود ايوب به آيو حضرت هود ايوب به آيو او حضرت نوح شعيب مڃي ويو حضرت نوح شعيب مڃي ويو تنهنجي رسالت زنده باد تنهنجي رسالت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد مير مديني وارا تنهنجو. هاڻي نبينو جيڪو سڏائي ڪوڙي جو پٽ پادر کائي هاڻي هاڻي نبينو جيڪو سڏائي ڪوڙي جو پٽ پادر کائي هاڻي نبينو جيڪو سڏائي ڪوڙي جو پٽ پادر کائي. او عزمي چئي سرڪار مدينه. عزمي چئي سرڪار مدينه. تنهنجي حڪومت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد مير مديني وارا تنهنجو شان شريعت زنده باد. ٻيو نه پيغمبر پيدا ٿيندو ختم نبوت زنده باد مير. تاجدار ختم نبوت زنده باد زنده باد. تاجدار ختم نبوت زنده باد. تاجدار ختم نبوت زنده باد زنده باد. اسان پيرن جي پير کي به مڃڻ وارا آهيون. يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ تن کي برڪت پئي آ. يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ تن کي برڪت پئي آ. او پرها پنجوڻا هيل ڏهوڻا، پرها پنجوڻا هيل ڏهوڻا، آئيندي ٿي. ٿيندا، ڇو نه امير آئندي ٿيندا، ڇو نه امير طالب مان منهنجو مرشد تون آن. دنيا جا رهبر دم دستگير، قسم خدا جو قيامت تائين، قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب مان منهنجو مرشد. سبحان الله. مديني جي مير جي محبت کپي، مصطفيٰ جو عشق کپي، پيرن جي پير جي غلامي کپي. خدا جو قسم آ، آئون سڄڻ سائين جو فقير آهيان، پوء آئون ته توهان کي هيء دعوت ڏيندس ته اچو منهنجي ڪامل مرشد سڄڻ سائين ڏي. ناهي ڪنڊيارو پنڌ پري ڪو، هلي سڄڻ سان ڀيٽ ڪري ڪو. ناهي ڪنڊيارو پنڌ پري ڪو، هلي سڄڻ سان ڀيٽ ڪري ڪو. پئجي ويندئي سڀ سامهون خبر آهي ساري دنيا ۾، پهريون نمبر ويو سهڻو سڄڻ سائين. پير ملي ڪهڙا گڻ ڳايون، ڀلايون ٿا ڀانيون، ڪهڙا گڻ ڳايون، ڀلايون ٿا ڀانيون. هن دجالي دور اندر آهي ساري دنيا ۾، پهريون نمبر ويو سهڻو سڄڻ سائين. پير ملي. الله تعالي اسان جي دوستن جو هي خير، انهن جو خرچ، انهن جي محبت، انهن جي خوشي، انهن جو خوش ٿيڻ پنهنجي بارگاهه ۾ رب قبول ۽ منظور فرمائي. منهنجا ادا! عرض آهي اوهان کي ته جنهن مديني واري سائين جو ذڪر ٻڌو اٿو ان محبوب جي دين جي طرف اچو. اچو دين جي طرف. پري ٿي ويا آهيون مسلمانو اها ڳالهه مان پنهنجي دل جي دانهن ٿو اوهان کي ڏيان. پري آهيون آذان پئي ٿي اچي نماز تي ڪونه ٿا اچون. دين وارو ماحول ناهي. شادي دين جي مطابق ناهي. غمي دين جي مطابق ناهي. تڏهن ته پوئتي ٿي آهيون، تڏهن ته ترقي ناهي. ٻڌون ٿا ته فلسطين جي اندر هيترا ڪسجي ويا، ڪشمير جي اندر هي ظلم ٿي ويا، فلان اندر هي ظلم ٿي ويا، فلان اندر مسلمان پيا ڪسجن، مسلمان پيا ڪٽجن، ڇو؟ او مسلمان تنهنجي اها تاريخ آ، هڪڙي پاسي تون 313 هئين، تنهنجي سامهون هزارن جي تعداد ۾ ها، پر اها جنگ توکان ڪانه کٽي هيون، تون انهن جي مٿان غالب آهين. اڄ توکي ڇا ٿي ويو آ؟ اڄ تون هر جڳهه تي مظلوم آهين، اڄ تون هر جڳهه تي پوئتي آهين. منهنجا ادا، يقيناً اهو ئي جواب ايندو. وو معزز ٿي زماني ۾ مسلمان هو ڪر هم خوار هوئي هين تارڪ قرآن هو ڪر اسان قرآن کان پري آهيون دين کان پري آهيون محبوب جي غلامي کان پري آهيون تڏهن منهنجا ادا حڪمرانن جي اندر اميد نه رکو ته اهي پاڪستان سڌاري ڏيندا پاڪستان ترقي ڪري ڏيندا نه خدا جو قسم آ ملڪ به ترقي ڪندو تون به ترقي ڪندي تڏهن جڏهن دل جي اندر مديني واري سائين جو عشق هوندو مديني واري سائين جي غيرت هوندي محبت هوندي. منهنجا ادا تون چوندي ته مولوي عجيب ڳالهه ٿو ڪري چوي ٿو ته ڀلا دين تي اچو هڪڙي ڏينهن ۾ ڪير مولوي ڪونه ٿيندو هڪڙي ڏينهن جي اندر ڏاڙهي ڪانه ايندي هڪڙي ڏينهن جي اندر پٽڪو نه ايندو ها اهو نه ايندو پر جيڪڏهن اچڻ چاهين ٿو خدا جو قسم آ منهنجي ڪامل مرشد سڄڻ سائين جي درگاهه تي هلي آ صحبت ۾ هلي آ پٽڪو به نصيب ٿي ويندئي ڏاڙهي به نصيب ٿي ويندئي ته مديني جي مير جي دين وارو ماحول به نصيب ٿي ويندو. سبحان الله. اڄ لکين ابا، لکين امڙيون هٿ کڻي دعا ٿيون گهرن، يا الله سڄڻ سائين کي خضري حياتي ڏي، ان اسان کي اسان جا نوجوان پٽ سڌاري ڏي. واه واه فيض فقير پوري تنهنجو حيران ڪل آ هر ڪنهن جو آندا سڄڻ سائين تو سڌارا منهنجا رهبر ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪني ڪوجهڙي جي. رهسار سهڻا. سائين اهو سائين اسان وٽ ڪونهي. حضرت علي سائين کي مڃيندا آهيو؟ نگر نگر اور گلي گلي هي جڌر ڀي ديکو علي علي هي. او مليا اتان هون اکيون انڌن کي کوڙ سڃا خوش ٿي ويا مليا اتان هون اکيون انڌن کي. کوڙ سڃا خوش ٿي ويا. هڪ ڏاڻو خيرات ڏنائون ڏه ڏاڻو پهچي ويا. ٻيا به هزارين اهڙا واقعا ٻين وٽان ٻڌندا هون. نعري حيدري ٻئي هٿ مٿي. نعري حيدري نعري حيدري او سڀئي چئو يا علي. عدل اسان وٽ به تون هلي آ عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر علي علي آ اسان کان نفرت نه ڪر ڀلي آ هتي به حيدر علي علي آ هتي به حيدر. سچي هجڻ جو ثبوت ڏي پو وضو ڪري پنهنجي وات کي ڌو علي بنا نه ٻي ڪا گلي آ هتي به حيدر علي علي آ عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر علي علي آ. نعري حيدري. بعد اهو ٿي ويو صلات سلام کي.